بسم الله الرحمن الرحيم. جتھے جنازہ ہوئے اتھے انتظار نہیں ہوندی. دلے جتنے پڑھا میں مسائل پڑھا جیندے جنازے تے آیا بیٹھے ہیں جو تیرے میرے ستے میں امام موسیٰ قاسم نانے دی قبر تے قرآن بیٹھا پڑھدا ہئی باو جی مسلمان آ کے زیور پوائے کیڑے زیور ہتھیں ہتھڑیاں پیرے بیڑیاں گالے چ لکھاں قیدی رکھے اس نے اپنی زندگی دے وچ ہتھ کڑیاں نال قیدی دے ہاتھ پابند بیڑیاں نال پیر پابند اللہ کرے نہیں کتنا دکھاوی اے جڑا توق ہوندے نا ایک لوہے دا ٹکڑا ہوندے جڑا قیدی دے جگر تے آویندے جن دے نال قیدی ساہ بہو اوکھا ویندے بلا ہونا یار جی زیور پاک کے نانے دی قبر تو رے کیا دے نانا میرے حد پابند تھی گئے اللہ دی پاک کلام کو کہیں محفوظ جگہ تے رکھا نانا میں ٹویا میں نا میری اندھیاں دی بارت ہو ایک مسلمان تانا مار کیا دے پتران دیاں پارتانے میں آ دیاں دی پارت کیوں دیتی آئی سیدہ دے تو آپ کو نہیں پتا شریفان کو پتران نالو دیاں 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 نوکر سے نوکر شریفان کو پتران نالو دیاں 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 تواری لڑی ہنج قسم انعمات میں دے ہاتھ قسم عباس دے علم قسم آج رات دی قسم پاک جنازی دی قسم اتنے قسم چاہم کتنے ہائے کر حسن کتنے روشن کتنے چپ کر ویسن اتنے قسم چاہ کیا دفیاں رستے دھیر میں نے ہیں انہ جان کے میرے امام کو اس گلی چھ گزارے جڑی گلی چھ میرے امام لگا رہی بلا ہونے سیدہ دے مسلمانوں جاتے نوانوں جے گھینی آئے وے میڈیاں نو جڑیاں چھوٹیاں دیاں جڑے میں نانک ملن میں ناؤں میں دروازے تک چھوڑا ناؤں جڑے میں واپس ملنا میں کو دروازے تک گھن کے میں دیاں جتنے تک میں والا نہیں میڈیاں دیاں دروازے مال بہن کے میری انتظار کریں دیاں اتنا ٹائم دیو میں دیاں کہ سیاں وہاں انتظار مکا چھوڑو پیو بغداد چھوڑا گا یادن کوئی زامن سیدہ دے میرا کوئی زامن ہوئے آتو سمیں کو بے جرم کڑیاں پڑی ہوا ایک مسلمان نہیں اے دوڑ دان دان یعنی دا کوئی زامن نہیں دا میں زامن سامنے لی دکانی میں دیئے نال اللہ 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 میرا اپنا مکان کوئی نہیں میں پانچ سال تھی گئے مدینے چاہے ہوں لفظہ دا میں کرائے تھے مکان کی تے این غریب تھے میری دیوار ہی کے میں کو اپنیاں دیاں دسائے جو غریب دیاں اٹھاراں دیاں دیاں
جندا کلمہ پڑھ دیو میں کو کلمے والے محمد دی قسم ہے اج دی تک میں دی ہیک دی دی اونچی آواز کدی نہیں سنی مت پیو دی کہہ تے سنن تے اونچا رومن تے انہاں دے رومن دی آواز تے کنا تک پہنچے میری غیرت برداشت نہیں کرے گی جڑا ٹرا ائی تے پیو آزاد جدا ملے تا باو جی بندے جنازے دا اعلان کیو نا بے جان بندے بارو گلیاں دے وچ بیٹھ کے انتظار کرن دے جنازہ آسی جنازے دے وچ شامل تھی سو بیٹھی جاتے اچانک بندے اٹھن لگ پے ایک بیدو ریک کے بندے آدھن یارا جن جنازہ آیا تو کوئی نہیں جڑے بزرگ بزرگ گینو آدھن او جڑا اچھا وین پہ آن دے دھی پہ رون دی جڑا دھی آن روین تو جنازہ بہر آوینن سوال تیرے تے کرن رو نہ رو تیری مرضی دی گالے ایک جواب چاہی دے جن دی ہیک رووے ہوندے جنازے واسطے تو اٹھی کر دے تے جن دیاں اٹھارہ رو مانا لیا ہے کوئی آدھی کہیں پوائیں نہیں کوئی آدھی کن کی دی ویندے نہیں کوئی آدھی کدہ ملسے ہیں بلا ہو یا بلا ہو سید آدھے قاسم دی ماں میں کو قاسم ملا میری سینڈ پوری بابا جی پتر کو پینگے چکا آئی رضا دا بابا پتر دمو چونکیا دے جدا میڈو آوے ہی کو روکے نہیں شام ہو گئی لب چھنے نا بین تک بج کے چھنے نا این تو بڑی غربت میں کیا پڑھا پیو ٹر گیا پینگ ہی آلا جوانی چڑھ پائے تے پیو وجن کہہ دا کھڑا نہیں رہا پینگ ہی آلا جوانی چڑھ پیا تے پیو وجن امام او ہندے بابا جی جڑا آمڑا لبک آمڑا ٹیم آمڑا لمن آمڑا لسکنٹ امام کڑے قید کھانے سامنے گلی چھو بندہ گلے جیویں کوئی کہیں انتظار کھڑا ہوں سید صالح مارے عجوبو عجوب قدم رکھنے عجوب آسے پاسے رسے اتا میرا واقف کوئی نہیں کون نے میں کچھ سکرنا دیا سیدہ دے عجوب پریشان نہ تھی سوچ نہیں قید خانے چو آزے یہ قیدی ہے کوئی چیز مگدہ ہو سی مگدہ نام والا آج کچھ دے چھوڑا یہ ہے صلاح خان اندر امام ایوب بابا جی سچین نہ کھڑے بے این میں کو نہ سدے میں ایک کا سدے این میں کو نہ سدے جدہ بندہ کہیں کو نہ نہ سدیں دے وہ بندہ سچین دے یار بندہ میرا واقع پوچھ بے این میں کو نہ سدے میں ایک کیا سکتا میرے امام تھڑا صاحب آرہ کہہ دے سوچ نہیں اومے ساڑھ جی میں لوگ سنے لگے ادھے میں کو کیا پتے لوگ لوگ کیا سنے لگے سیدہ دے لوگ میں کو کہہ دی سنے لگے ادھے دشمن کہہ دی سنے لگے اس نہیں میں تا شریف آنا نوکر ہوں کہندہ نو کریں مدینہ علیہ سید جاننے سید چھتا صاحب آر کیا دے جی میں جاننا ہی میں کوئی نہیں بھی جاننا جوانی ہونی بھینا نصیب ہوں میں آدھے ویسے تو میں سارے اندھا نو کران لیکن ست میں امام موسیٰ قاسم دا میں غلام
میں کوئی ماں آزاد کیتا میں کوئی کچھ درم دیتے میں چند قدم چائم میں مڑ کے اٹھے تے میرے امام روندا بیٹھا میں قدم چوم کے آکھے مولا ناراض ہو سید علی ناراض نا دعا پیا کرے نا بہت بڑا تاجر بن سے کتنے ملک ہو سن جڑے تیرے مقروض ہو سن لیکن ایک گل ذہن وچ رکھیں ہر قیدی جرم نال قید نہیں ہوندا کوئی قیدی بے جرم قید ہوندے تے بے جرم قیدی دی دعا اللہ خالی بولو اللہ خالی نہیں منیندا میں کو کوئی بے جرم قیدی نظر دے بے جرم قیدی ہیں امام دی دعا دا صدقہ قرآن بھائی امام دی دعا دا صدقہ اتنی دولت ہے جو میرے کو سنبھال نہیں میں کو بے جرم قیدی نظر دے میں دولت جمع کر ویسا تیریاں ہنے ہتھ کھڑیاں لگ ویسا ایک دعا مانگ میں کو ستواں امام موسیٰ تازے مل بو بھلا انہیں یار جنا ہے بہت میرا عزت والا ویر امام حسین دا ماتمی امام حسین دا غدار قرآن بھائی ممبر تے تشریف گن ہے انہاں دی انتظار ہے تے میں وین تے شروع کراں ایک سوال کرنا جواب دیو وطن تے بہ کے بے وطن کروڑ والے سوال میرا ایک مومن واسطے نہیں پورے پنڈال واسطے میرا سوال ہے میں کو دسو وطن پیارا ہوندا ہے بگڑے ہوئے تاں پیارا ہوندا ہے کوٹھیاں ہوئے باو جی میں ادراں چھپڑی ہوئے نا وطن بڑا پیارا ہوندا سید ٹھڈا صاحب آر کیا دے کدی مدینے گیا ہوئے ادھے اگے تو ہر سال میں نا سات سال تھی گئے نا کوئی نہ کیوں رضا دیا بھینہ دے بھین جیڑا انہوں نے حصہ بن دے او بھیجوینا جنازہ تدہ آنے جدہ میں آگ ساکھ ساکھ دور کوئی نہیں یہ ہاتھ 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 جتھا جتھا بیٹھے ہو میں نہیں جاندہ چودہ جاندہ اٹھارہ نفر دا دوارہ پہلے وین کروں ناوے اتنی ہائی کریں تیری ہائی دی آواز جنازے تک پہنچے جیندی ہیک دی ہووے او آبان دیئے تی جیندی اٹھارہ ہیں نونا ہیں بلا ہونے یار جنا ہائی کتی علی دلی راضی ہوئے تجارت بہانے بلین دا ودان متا کتائیں جواب سارے جو متا کتائیں متا کتائیں لب بندو سیدہ دے لب کو بھی سنیان ویسے آدھے میں کوئی ماں ملے میں کیویں نہ سنجھنا سیدہ دے میں دو دیکھ میں کونہ بلاو یہ یاد جنہ ہائی کی دیل دی دو قدم پچھا ہاتھ بن گیا دے تیرے تو بھول سکنا اپنے مام تو نہیں بھول سکنا سیدہ دے تیرے مام دی کوئی نشانی آدے میرے مام نہ پہشانی والا نور کی تینی لگدا ہاتھ کڑیاں والے ہاتھ گینے اس پریشان وال متے دو اٹھائنے اس نور دی چمک نکلیے ایوب دا متا جنگلے دیا لگیا دے ہوں ویلے نسے زین جدن نوکر مروے سیا سیادہ دے جے کو گلے دوزے ہوا غریب میں چودہ سالہ دکے دی میں
يا دادا رجا دباب میں موسى قالب میں آدھے مولا اجازت سیدہ دکیر میں نے آدھے مولا توری دعا دست کا میرے قلوم بڑے خزان میں دولا جمع کروینا دریات کریا لوینا وطن دے والوان دھیا تاک بیان او جنائی دا دیا دریا دیا دروازے دلا لابا دیا آجنو ندیا دی گری دا دیا جنا دا پیوک چود سال سیدہ دے آنکھیں ملائے ویس اے زیور لائے ویس آدھے مولا اجازت کلوین مولا فرمین توڑے زیور لائنین بزار وین توڑا مامانین توڑی پوش آکرین تیرے پتران دے مامینین تیرے دھیان دیا چادرانین جتنی اچھی ہے کر سکنے اتنی اچھی ہے کریں سیدہ دے کچھ نانے پھار پوین تپنجی دی دیگر کوئی کفن کی دیا بلے بغداد لگے ہوئے کہ مسافر دا جنازہ زیجے دیا دیا دو اوجے دے بچڑے دور روز اللہ ہویا حوصلہ کرے بھئی حوصلہ کرے تھوڑا میں کھلے سے میرو آدھے مولا جتنے تک توڑی قید نہیں چھڑ دی میں دروازے دن آل بان باو جی ایک قبر حسین کے میں رہات ہے تو دے ماتم دیکھ کے میں وین دے اضافہ کرنا سیدہ دے ترمان آدھے نئی مولا میں پاس سیدہ دے امام آکے حکمنے نہ ترمان آدھے نئی مولا نراض نہیں ہونا میں تو کوئی حالاتی چھوڑ کے نہ ہوئے دو سیدہ دے میں امام میں جاننا دیدی چار سالان دی دھیئے جیندی سکی ماں مر گئی تیدے بغیر بہو پریشانے سیدہ دے تیدی نہ روے میری آنی اپنی قسمت سیدہ دے تیدی نہ روے میری آنی اپنی قسمت حسلے نہ لوکر امیروں لوکر ایوب گھر دے بھی جائے ایوب دی چار سالان دی یہ پیو دے گو کھانا رکھے ایوب آدے چاگے کھانے کھان دی رو تنگر گئی پیو دے قدمہ دے ہاتھ رکھے دے بابا پریشان تو جنہیں جڑے کوئی بیوارے سوئے اگر تجارت جو گھاٹا گئی تو کھانا کھا میں برگا پہن دیا سیدھے مدینے جل دے تو دروازے دے کھڑا رہوے میں صدوے مام دے گھر لگی ویسا میں قدمہ دے ادرا گیا سمولا میرے پیو کو تجارت جو گھاٹا گئے بابا ہو جو دے لجبال ان جتنا چاہ سنگے اتنا چاہوے ایوبا دے روئے دیا گیا لے جیندے دروازے دے سوئے دے کچھ چودہ سال سی گئے قیدہ کھڑا لی پہ اوہ دیا دھیا رو دیا ختم انہوں میرے امام نے کیڑی حالت زہر ملی ہوئی بولو میرے لال زہر ملی ہوئی جیڑی آج رات آنی پئی دروگی آلے پاسے رہ کے آدھے آج لہا درجات والا نوین بابے صابر سین شابے حلال دے انہ دیا صدرہ پڑھ لگا مالے کنہ دے درجات بلان کرے دشمنہ ہی تانہ مار کے آدھے گروے نے سیدہ دے گھاروے نا آدھے قیدی تانہ گھارے سیدہ دے میں دو گھارے جتا ملیک رکوے نے کیوں نے اولاد کو ملینا دے تیری اولاد ہے سیدہ دے اتھارہ دیا دے انوی پوٹر آدھے منہ دیا پردہ دارے
سنی پتر ملکا ہوتے نہیں آیا سیادہ نے گلے نہ دے پارا گھر ٹولے نہ میں دوئے نہ بھینا دو والگیر او کئی پہاڑا دے دلے سمگیر کہے جا دیوارا دے دلے جیندہ ہاتھ نہ لے جیندہ ہاتھ نہ لے ماتم چرک اجب بابا نوکر سیدے اے سطروں میں پڑھیاں کرے نہیں اگر اٹھ کے آکھائی تو میں پڑھ گاؤں برشالہ میں پڑھ گی نہ دے برداؤش کر گی لے میں کو ذکر ذکر سمیں جدان دا بابا ترانے اللہ ذکر سمیں جدان دا بابا ترانے سیدہ داتے اٹھ کے آکھے تو میں پڑھ گاؤں جدان دا بابا ترانے ہوا نالی دروازہ حلیا اٹھی بانیا نا در بابا دیا رول گئے او لگ جائی میں ساتھ بابا ملا آج میرا امام بیڑے چاہے دھی ہمیں چیزے ستیاں پائیں میرا امام ہوں دھی دے سر دے جھکے جڑی کم دیا پہاڑیاں جرول کے مار گئی رضا دیما دیا کھلیے بی بیا دیا ستیاں دموں کیوں جمنے میں آپ جگہ دیا سیدہ دے رضا دیما دیا نہ جگہ میں جا گیا میرے زخم دی تھونے مروے سین بی بیا دیا جو گئے آخر بھی جاگ رین سیادہ دے میں آیا نا میں وال وجنے اور تھوڑا بات بدا بھائی ویرون میں اگدا آج ایک قید نہیں بھی چھٹی سیدہ دے آج رات میری قید چھٹون آج جڑے بچڑے بچڑے نہیں دسا گیڑے مور دے ہوئن تک بھل سیدہ دے بچڑے نہ بھیجے پھرے تر راہ کو کفان دے کے پلے بغداد ہوتے بھیجے میری سین دی چادر دلی ہوئی ہے دھیا دے موڑے لگیا دے جاگے بابا موت اتلا دے وڑے کون دی ملکہ اٹھئے بیو دے گلچ مان بھاگیا دے گیڑے جو رمضہ بچا تسا کہا دا بابا تواد کیوں سنگی نے سجائے اسا سنیا ہے تانگ کوٹھڑی بچا نیوے کار سنگ دے واپس ملے میرے امام میں اپنے جذبات کے کنٹرول کی دے بھائی پران میری گوئی دیسے گلہ لے چاک میں نہ تو پہلے برامری کرائی یہ اگلے اشارت کتنے ماتمی ہیں جنہ کو ہوش نہ دیا ایک قرآن میں سر تے رکھی کھڑا دروگہ روایت کریں گے میں 14 سال دیتھے کھڑ کے نماز پڑھیے سے باو جی مجبوری کیڑی ہے اے سلاکھیں اے باونے نے دیوں جڑے ہلکے دماغ میں او ہن سینہ پیارا نہیں کرنا دوگا روایت کریں دے زہر دے اتنا اثر ودے دوڑی ہدیہ ترول دیا گئی ہے کری جنازہ گھنو کونی حدیاں تڑ دیا گئی ہیں غریب مٹی تے جھان پی دروگا دے رات ڈلی کیدی دھا
بیٹھے راسو فقط رستہ دے سو کوئی بنانا اور زی رستہ دے سو جنال آیان دا پہ 14 سالان دا کہہ دیئے رستہ دے مزدور جنال آچین भाई जल्दी करे सो जिंदगी दा नहीं पता जल्दी करे सो जेड़े बंदे मातम करके रोंदे पे ओ फकत रस्ता दे भाई कोई बंदा ना उठसी जनाजा घी ना चादर तल सफेद काली क्यों पादी جترے بندے ماتم کر کے روند پاؤ تو آدھے سادھے علاقے دریواجے کوئی غریب تو غریب مرونجے اعلان ہوندے فلان بندہ دنیا تو ٹر گئے اوندہ نماز جنازہ دو وجہ ہو سی اوندہ نماز جنازہ ترہ وجہ ہو سی رب جانے بغداد اچکی ہو جائیں لوگیں ایک باری باسو تمہیں مہین کر سا ایک باری باسو اجھے رکھ چھوڑو جنازہ ایک باری باسو تمہیں مہین کر سا رکھو جنازہ میں منظر رکھے نا رب جانے بغداد اچکی ہو جائیں لوگیں کئی دمیں پیادہ پنجی رجا بلکوں وقت سبو دے بغدادی جو ہوگا دیا کوئی قیدی مر گا زندان دے بچا جیندہ وارس کوئی پنجی رجا وقت سبا دے بغداد جو ہوگا دیا کوئی قیدی مر گا کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دے ماتمیو پورا بینال ہاتھ کھڑا کرے تو ہاں کو پاک جنازے دواستے اتا سکند ہاتھی دے رکھائے جدہ میں مین کرا چیرے دا ماتم کرائے مسلمان حاسس کے آدھے ودین ساکو لوڑے ہیں جو مزدورا دی زنجیر آجا بھائی پیا ساکو لوڑے ہیں جو رزت بابا تو آیا ہے دور بھی چلی آئے دسا چمالا قدوں دیکھ ہون جتایا نے رزت بابا تو آیا ہے دور بھی چلی آئے دسا چمالا قدوں دیکھ ہون جتایا نے نا گزر گئی آئے انتظار آوے کھر